بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیہ بداں۔ ما شمارا وش اتک کنیں وتی یوٹیوب چینل ءَ۔ ہمے دعا گما کہ اللہ سبحانہ تعالی مئے قوم توکا دین علم بیاری، دین سر عمل فکاں اور دین پیغام دیما برسین انشاءاللہ تعالی۔ مرچی شما سوال زرتگا، ما واجہ خدمت حاضر ہیں، چونکہ مئے دیوان توکا مولانا جو است شیخ فداء الرحمن موجود ہیں، واجہ عبدالغنی زامرانی موجود ہیں۔ دو انشاءاللہ کوشش کنیں کہ شما ہرچی سوال اتکگ مرچی انشاءاللہ مکمل ببا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ واجہ۔ السلام۔ واجہ شما جوڑ وش برابر ہیں؟ شکر ہے اللہ، الحمدللہ۔ اولی واجہ مولانا عبدالغنی صاحب، تئی گوما اے سوال اشیں کہ مئے معاشرہ توکا اسلام قانون باز مردم اے سوال جست کنگا ہیں کہ یک ماتے جو است 9 ماہ چکا لافا کاں، 2 سال شیر میچینی تے، بلے چک مات پتے وقت جدائی بی، طلاق بیت یا کہ کوام بی وجہ چے، پدا چک جو استیں چیا جو استیں پتے حوالہ با، یعنی پتے حق چیا چکانی سر استیں کہ آ پتے، چک پدا پتے با۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. محترم، شمئے سوال جواب اش انت کہ اللہ رب العالمین ءَ مات و پت ءِ حق چک ءِ سرا اور چک ءِ حق مات و پت سرا، دوئینانی سرا ایر کتگاں، ہر کسی حق وتی جاگہ ءَ۔ مات ءَ اللہ رب العالمین ءَ چک ءِ سرا یک بلاہیں عظیمیں حقے داتا کہ مات آئی ءَ 9 ماہ تک لافا کاں، 2 سال تک آئی ءَ شیر میچینی، آئی ءَ گرمی و سردی ءِ تمام تکلیفانی توکا ماتیں۔ پت ءَ یک حقے ہا کہ پت ہمے چک ءِ تربیت ءِ واسطہ، ہمائی مات ءِ واسطہ در پہ دریں روزی و رزقے کمائینی تو آہانی پوریں خوراک و پوشاک وغیرہ درو ہم پت سرا انگو۔ تو اسلام ءَ مات پتان دوئیناں حقے داتگ کہ اگر ماتے پتے، سمجھنا مرد و جنے وت متا جدا بو، آ چک تک گونڈیں کسانیں 7 سال تک نیتکا نہ رستہ، شریعت آئی ءَ مات کرا دارائینی، پت کرے نہ دنت، پرچا کہ آئی نگرانی و آئی شفت و شود وغیرہ نہ ماتو کت کن، نہ دگری کت کن، چوک مات کت کن کہ مات دل توکا چکے یک محبتی فطری سمجھنا ہستنگو۔ 7 سالا چہ بعد پدا چونک چک چنائیا چہ پتا پیدا بوتگ و پتے سمجھنا خون انگو۔ پدا اللہ رب العالمین فمشا چکا پدا اختیارے ہستیں۔ اگر چک تاں کسانے ہم آ خرچہ بلے مات طلاقی داتگ ہم چکانی خرچہ پت سرائیں کہ آ چکانی خرچہ بداں۔ و اگر مات شیر میچینگائیں طلاق بوتگاں، بلے شیر میچینگائیں ہما شیر میچینگے خرچہ ہم پت ہما جنینا بدنت بو۔ سمجھتے نا؟ 7 سالا بعد گونڈوا اختیاریں، اگر آ پت کرا رو، پت کرا برت کت کن، اگر اشی مات کرا نندا، مات کرا نش کت کن، بلے خرچہ پت سرائیں۔ پمشا اللہ رب العالمین گوشی اگر پت سمجھنا چک پتے گئے کہ پت آئی ءَ چیا، پرچا کہ وقت ایک جدا بوتنگو تو اے مات بیچارہ چہ کجا اے چکانی خرچہ برداشت کت کن؟ چکانی تعلیم، پشت پوشاک وغیرہ جنیں آدمی سمجھنا۔ پمشا اللہ رب العالمین ءَ گوشتگ کہ مات کہ پت کرا بباں یا پت سمجھنا آہانی مسئول ہیں کہ آہانا سمجھنا خرچہ بدنت یا چاہے اگر مات کرا بباں، اگر پت کرا رواں ہم آہانا پرچا کہ آہانی خرچہ پت سرا انگو۔ نوں 7 سال آدم آ چک وتی نندگ، فاد آیگ، وتی انگو آنگو کمو وت سنبھالت کت کنگ وتارا۔ سمجھتے نا؟ تو اگر آ پت آئی نگرانی ءَ کت کن، چہ ماتوے ظلماں وغیرہ آئی ءَ داشت کت کن، تو پت آئی ءَ بارت گوں وتی کرا، آئی خرچہ، آئی تعلیم، آئی دگہ درست ہر صورت پت سرا انگو۔ پمشا اللہ رب العالمین سمجھنا اے فیصلہ کتگ چکے خرچہ یا ذمہ یا پت بزوری، مات نہ۔ واجہ ہمے سوالا اگر دیما بریں، لہتے مردم ہستیں جو ہستیں چکا جنا گوں جدا ہیں، 4 سال، 5 سال تک چکے نیمگا نہ، چکا را خرچ بھی نہ داں۔ اچانک یک روچے کہتے ہیں، گوشی چک منی حق، من چکا بریں۔ تو آئی کہ خرچ نہ داتا، تو بھی آئی برتے کن حسابا؟ جی قاضی، آئی پوریں خرچان گی، ہما خرچے کہ مات پتا ماتا خرچ کتگاں، سمجھے نا، تا آ خرچان نہ دنت، آئی برگ اجازت نہیں۔ سمجھے نا، خرچان پورا نہ بدنت، چنچو ماتا خرچ کتا، سمجھے نا، آ چک کے خرچان بدنت، نوں گڑا آئی برت کت کن، اگر چک بروگو، اگر مروگو ہم چک کے خرچ پت سرا ہیں۔ اچھا، یہ چک کے اختیار ہیں؟ اختیار ہیں۔ بلکہ چکا پت کرواش نبی، مات کرواش نبی، انچہ چکا مات پت جدا نہ ہاں۔ مات پت یکیں لوگاں انگو، بلے پت کر ہمراہی وش نبی، پت اگن جگ جائے نوکریں اودا بارت شما بغیر ماتے کہ من وش نبی۔ سمجھے نا، مات کرا روتنگو۔ سمجھے نا، ہنچیں چکا کہ آ پت کرا وش بیتنگو۔ بلے چک ہر کجا بی، آئی خرچہ پت سرا ہیں۔